السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ خیریت ہے؟ میں امید کرنا سارے سڄݨ اپݨی اپݨی جاہ تے بالکل خوش اور باعافیت ہوسن۔ میں اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال محبتاں اور نیازمندی پیش کرنا پیاں۔ سڄݨو، میں بالکل اڄ الحمدللہ اللہ دی مہربانی میں کم تے ہامی۔ اڄ میرے کٹھے ہک میرا پیارا بھرا دوست جناب مستری برمانی تاج محمد تاج صاحب، اساں کم تے ہاسے۔ مالکیں دی کوئی حکم تھی ڳئے، کوئی ساکوں کوئی کجھ چنڳا ہک سوہݨا ہک ڈیزائن ݙیو، جیڑھا ساݙی وستی اچ ہک 15، 20، 30 کمرے بݨے کھڑن، پوری وستی ہے، اوندے وچ ڈیزائن ایجھا ݙیو جیڑھا اتھاں نہ ہووے، ݙیکھ گھنو پہلے۔ انہیں ساکوں ݙو چار جھڳے ݙکھائن، بالکل ہی ہن مختلف ہن، جیڑھے کوئی نہ ہن۔ اساں ولا نیٹ تے کجھ انہیں دے ڈیزائن منگوا گھدن سے۔ انہیں آکھیے اے انہیں دے وچوں اے ڈیزائن اساکوں پسند ہے۔ اساں ݙوہیں بھرا محنت پئے مریندے ہیں، او ڈیزائن کریندے پئے ہیں، کجھ تئیں اساں کڈھ آئے ہیں۔ ولا دل پیا آہدا جو شیئر کروں سڄݨیں نال، جو اساں ڈیزائن او جیڑھا برآمدے the design پئے کریندے ہیں، او کیویں مریندے پئے ہیں۔ ہر شے تے محنت لڳدی ہے۔ تساں دعا کریسو سارے سڄݨ کہ اساکوں اللہ کامیابی ݙیوے۔ کم ہن کریندے رہ ویندوں۔ تساں لائک کریسو، شیئر کریسو، کمنٹس کریسو، اور وت ڄلدے ہیں اوں ڈیزائن والے پاسے۔ میں اور مستری تاج محمد اساں کیویں محنت پئے مریندے ہیں، او وت ویڈیو دی چس چاؤ۔ اساں موبائل ݙٹھا کہ نہیں، یکا ہی میں اڄ کیتا۔ چلو تساں۔ تاکوں کیݙے ویلا پیݙوا استاد دا موٹرسائیکل سکھی جو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ استاد، تے سارے سوراخ۔ میں موٹرسائیکل کھڑے ہی ویندے، جلدی آ، اتھاں جھکی جی ویندے نا۔ احمد بھرا تک پچ ݙیندا پیوں۔